أعوذ بالله من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. آج کے سبق میں ہم شد کی اور سکون کی ایک ساتھ مشق کریں گے. چلتے ہیں سبق کی مشق کی طرف. سبق نمبر 14 مشق تشدید مع سکون، یعنی کہ اس سبق میں ہم مشق کریں گے تشدید کے ساتھ سکون کی. میم زبر را مر، را واو پیش رو، مرو. را زبر با رب، با زیر یا بی، رب بی. میم پیش دال مد، دال زبر تا دت، مدت. حا پیش قاف حق، قاف زبر تا قت، حقت. خا زبر فا خف، فا زبر تا فت، خفت. مرو، ربی، مدت، حقت، خفت. تا زبر با تب، با زبر تابت، تبت. تا زبر تا. خا زبر لام خل، تخل. لام زبر تالت، تخلت. قاف زبر دال قد، دال زبر میم دم، قدم. تا پشتو، قدمت. واو زبر صاد وس، صاد پیش با صب، والصب. حاضر حی، والصبح. تبت، تخلت، قدمت، والصبح. واو زبر شین وش، شین زبر میم شم، والشم. سین زیر سی، والشمس. واو زبر شین وش، شین زبر فا شف، والشف. عین زیر عی، والشفع. با زیر صاد بس، صاد زبر با صب، بالصب. را زیر ری، بالصبر. والشمس، والشفع، بالصبر. واو زبر صاد وس، صاد زبر یا صوی، والصوی. فا زیر فی، والصیف. واو زبر لام ول، لام زبر یا لی، واللی. لام زیر لی، واللیل. واو زبر تا وت، تا زیر یا تی، والتی. نون زیر نی، والتین. واو زبر زا وز، زا زبر یا زی، والزی. تا پیش واو تو، والزیتو. نون زیر نی، والزیتون. والصیف، واللیل، والتین، والزیتون. سین زیر جیم سج، جیم زیر یا جی، سجی. لام دو زیر لن، سجیلن. سین زیر جیم سج، جیم زیر یا جی، سجی. نون دو پیش نون، سجینن. میم پیش نون من، فا زبر کاف فک، منفک. کاف زیر یا کی، منفکی. نون زبر نا، منفکین. سجیل، سجین. منفکین. فا زبر فا، حمزہ زیر نون ان،
فإن نون زبر لام نل فإن نل جيم زبر نون جن نون زبر نا تا زبر تا جنة فإن الجنة لام زیر لی حا پیش با حب لحب با زیر لام بل لحب بل خا زبر یا خوی را زیر ری لحب الخير فإن الجنة لحب الخير همزة زير إي ذال زبر سين ذث إذس سين زبر سا ميم ألف مد زبر ما إذا السماء همزة پیش نون اون شين زبر قاف شق قاف زبر طاقت إذا السماء انشقت ميم زبر طوا مت طوا ألف زبر طوا مت طوا رازري مت طاري قاف پیش نون قن نون زبر جيم نج مت طارق نج ميم پیش ثا مث نج مث ثا ألف زبر ثا قاف زرقي با پیش بو نج مثاقب مت طارق نجم الثاقب ميم زير نون من شين زبر را شر را زير لام رل من شر رل واو زبر سين وس واو ألف زبر و وس و سين زير لام سل خا زبر نون خن نون ألف زبرنا خنا سين زير سي خناسي من شر الوسواس الخناس